هي صوف آهن. بسم الله الرحمٰن الرحيم اکر صاد واو ف آواز صو ف لفظ صوف مددگار لفظ هي آهن. صوف عدد جمع ۽ صوف عدد واحد لفظ آهي. صوف گرامر ۾ اسم آهي. جملو، هي صوف آهن. هيء زير هي، صاد واء پيش آ صو، ف زبر ف، صوف. الف مد آ، ه زير هي، نون زير ن، آهن. هي صوف آهن. صوف هڪ وڻ جو قسم آهي. صوف ان جو ميوو آهي. صوف صوفين ٻير به سڏبا آهن. چوڻيون، ائين ڀڳو جيئن ڪانء ڪمان کان. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. هي صوف آهن.